قطب بن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام، صلواتوں کا علیہ و علی آبائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظا و قائدم و ناصرا و دلیلم و عینن حتی تسکنہ ارزکا تون و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرجہم. جشن پاک دی قبولیت واسطے بابا ز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین الرحمن الرحیم والعاقبۃ للمتقین هو الجنة للموحدين. صلوات والنور للموحدين الصلاة والسلام على شفيع المذنبين الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات المتهلل بك ولبواته وآدام بين الماء والتين وعلى وصيه ووزيره. صلوات اچھی آواز نال. وابن امه ووارث علمه علم الاولین والآخرین. صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، تھوڑے ہو کافی ہو صلوات پڑھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، پاک سیدہ دی پاک ذات باواز بلند صلوات. ذاکرین دی کثرت تسا تھوڑے نہیں کافی ہو. میں ایک دعا منگنی ہے، دعا منگ کے ممبر بھائی نو دیونا، ناراض تے نہیں؟ تسا ہاتھ چاہو تے میں دعا شروع کراں. آباروں مولا نانے دا چہرہ وکھا. دعا چنگی ہوئے تامین ضرور رکھے. آباروں مولا نانے دا چہرہ وکھا. مولا تیرے آن دی، مولا تیرے آن دی، غازی بھی منگ دے دعا. آباروں مولا حادی مولا دی بارگاہ چ حاضر ہو کے ریکویسٹ کرنے ہیں، گزارش کرنے ہیں، پڑھ پڑھ کے قرآن سا کچھ نہیں علی دے سوا. ساڈی ہے التجا اللہ دے واسطہ،
سب نو نمازاں دے وچ سب نو نمازاں دے وچ آکے ولایت پڑا آ بارواں مولا اللہ علیہ رحمت اللہ سیٹ کرے برادر انہوں ٹھیک کرو التماس دعا برائی حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساتھ لیل منہار ولیم و حفظم و قائدم و ناصرم و دلیلا وائناو حتی تسکنہو ارزاکا تون و تمت آہو فی ہا طویلا یا ربا محمد و آول محمد و اجل فرجہم قائم آول صلوات سارے ملکے پڑھو مولا دی ذات سے نعرہ تکبیر خالق حقیقی دنا بلندے سر بوزے بلند چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انجنی کافی بیٹھے ہو اپنے آپنو کم نہ سمجھو تمہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علی علیہ السلام صلوات سارے باجمات پڑھو مولا دی ذات تھے اگر سارے دو حکم ہوئے تو میں اپنے عشق دی نماز شروع کر لوں ناراض نہیں ہونا تھوڑا میں مانا تکلے میرے سارے بھیرا ادھے بھائی کو سامنے آونے ہو جشن دا محول بنوے سے آجو بھائی جان ماں حسین دی راضی ہوئے صلوات سارے مل کے بڑو مولا دی ذات تھے سب تو پہلے سارا مہینہ ہی خوشی آن دے میری طرف تمام مومنینوں ماہ شعبان دی خوشی آن بہت بہت مبارک خیر مبارک جشن شروع کریے صلوات سارے مل کے اہجو پڑھو جو پتہ لگے کہ علی علی بیٹھ علی دی گلی دے وچ کھڑا ہے میں جشن شروع کر دیتے سرکی زبان دیا سترہ علی دی گلی دے وچ کھڑا ہے سارے سمجھان دی پھئیے نا ایک اور سنو علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے امام حسین بچے سلامت رکھے علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے خدا دا جلوہ جے بے کھڑا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے امام حسین بچے سلامت رکھے بسم اللہ یا علی علیہ السلام خدا دا جلوہ ستر اگلی دعا لین دی خاطر خدا دا جلوہ جے بے کھڑا ہے خدا دا جلوہ جے بے کھڑا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے جہان سارے دا رزق صفدار علی دی تھلی دے وچ کھڑا ہے ہاں تجھے ہے وری یا علی علیہ السلام جہان سارے دا رزق صفدار علی دی تھلی دے وچ کھڑا ہے اگر یہ تھوڑا حکم ہوئی تو میں جلدی جلدی کوئی پندرہ وی کسی دے پڑھ لاؤں یا الہی تیری دنیا نے ستا رکھا ہے یا الہی تیری دنیا نے ستا رکھا ہے محمد اور آل محمد کو اپنے جیسا بنا رکھا ہے یا الہی تیری دنیا نے ستا رکھا ہے محمد اور آل محمد کو اپنے
نے جیسا بنا رکھا ہے اگر تو نے اسلام بچانا ہے میرے اللہ تو بھیج اس کو جسے پردے میں چھپا رکھا ہے. تو بھیج اس کو جسے پردے میں چھپا رکھا ہے. دو سطرہ اور سنو تو میں قصیدہ پڑھا بڑی سبن لکھنی دو سطرہ. میرے سامنے عظیم دھت دے عظیم ازادار موجود ہیں منصف ازادار پڑھے لکھے چرے نمازی چرے تشریف فرما ہیں پورے ملک کے بڑیاں داد لیے بابا جی اتھے آئے مقصد داد نہیں مقصد دعا ہی. میرے بہت ہی پیارے ویر ذاکر اہل بیت بھائی محسن انتظار صاحب دا حکم آئی حاضری واجب نہیں اوجب آئی حاضری ہو گئی وعد وفا ہو گیا تھوڑی چرے دی زیارت شرف حاصل ہو گیا. ہم منتظر ہیں آپ کے ہلو ہم منتظر ہیں آپ کے اے منتظر امام. سمجھا رہی ہے نا ہم منتظر ہیں آپ کے اے منتظر امام کعبے کو انتظار ہے اب آپ ہی جائیے. امام حسین باجی سلامت رکھے. میرا دل چاہندے کہ میں اپنے جشن دی ابتداوی بارہویں آکھ دی قصیدہ دو کراں. پڑھیے قصیدہ سلوات سارے مل کے جتنی اچھی پڑھ سو میں اتنا اونچا قصیدہ پڑھ سا. اے منتظر ہے اردو زبان دا کلام تھوڑے نوکر نے کافی مقامات تے بڑے بڑی دعا ملی انشاءاللہ تسی دعا کر سو. پڑھیے نا اے منتظر ہے سارا زمانہ منتظر ہے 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 سہر ودار کیسے دعا کر چھوڑی ہے منتظر ہے سارا زمانہ منتظر ہے ولایت کی کرن پھر جگ مگائے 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 جہاں عسکری کا لال آئے ہاتھ کے ساتھ میرے مبائل ہوئے یہ ہاتھ مارے گا کرے کرنے میں نال باس ہوئے ہاتھ اچھے اچھے ہے نبی عسکری کا لال آئے ماں حسین راضی ہوئے کسی دلوت فاری ہے یہ تبدیل کریے. پڑھئے نا امام حسین بادر سلامت رکھے. یا الہی السلام جہاں میں عسکری کا لال آئے جہاں میں عسکری کا لال آئے یہ کعبہ سے صدا آتی ہے ابھی کعبہ سے صدا آتی ہے ابھی یہ کعبہ سے صدا آتی ہے ابھی میری چھت پر علم مہدی لگائے میری ماں حسین جی آمد ہے ہاں تجھے حیدر حیدر ہاں تجھے حیدر میری چھت پر علم مہدی لگائے. امام حسین بادر سلامت رکھے. یا علی علیہ السلام میں ہر مومن ازادار دے دل دی حسرت دزنی زہر بیدار کرائے اگر حق بنے تو روکے دے حق کے چاہتے ٹوٹا چھوڑنے وہ جس لہجے میں اکبر دے آزادی وہ جس لہجے میں اکبر دے آزادی وہ جس لہجے اکبر دے آزادی وہی لہجہ ہمیں مہدی سنائے
امام حسین بدر سلامت رکھے جشن تشریف تسی میں کوئی نہیں کرنی شیر نال شیر پڑھنا ہے میرے نال نال چلنا ہے وہ جس لہجے میں قبر نے ادا دے وہ جس لہجے میں قبر نے ادا دی وہی لہجہ ہمیں مہدی سنائے امام حسین بدر سلامت رکھے یا علی علی ذہن بیدار کرے اگر حق بڑے تو نکد حق تھا تو تھا چھوڑنے زلف تارے علی ہاتھوں میں لے کر زلف تارے علی ہاتھوں میں لے کر زلف تارے علی ہاتھوں میں لے کر ضلع کے دشمنوں کو وہ مٹائے ضلع کے دشمنوں کو وہ مٹائے آئلی آئلی ولا کے دشمنوں کو مٹائے ولا کے دشمنوں کو مٹائے امام حسین بدر سلامت رکھے بابا جی جد بارہویں آقا دا ظہور ہونا ہے ایک پاس نبی دی صف ایک پاس فرشتیاں دی صف فرشتے ایک دوسرے تو دیکھ کے ایک دوسرے نو سوال کرے سن کہ جناب عیسیٰ علیہ السلام دا سر کیوں جھکے ہویا ہے جڑے محنت سن دیو جناب عیسیٰ علیہ السلام دا سر کیوں جھکے ہوئے دوسرا فرشتہ اس فرشتے نو مخاطب ہو کے جناب دے سی علی کے لال کا خطبہ ہے جاری علی کے لال کا خطبہ ہے جاری او علی کے لال کا خطبہ ہے جاری تبھی عیسیٰ کھڑے ہیں سر جھکائے تبھی عیسیٰ کھڑے ہیں سر جھکائے تبھی عیسیٰ کھڑے ہیں سر جھکائے امام حسین باجہ سلامت رکھے آخری شعر قصیدہ دل شعر جس شعر واسطے میں قصیدہ شروع کیتا ہے ذہن بیدار کرائے نقد گال دا وزن کرائے اگر آنے میں اس کو دے ہوا کے اگر آنے میں اس کو دے ہوا کے اگر آنے میں اس کو دے ہوا کے تو یہ جلوہ ہمیں غازی دکھائے تو یہ جلوہ ہمیں غازی دکھائے کیا بات اللہ ماں کمال سن لیا امام حسین بادشاہ سلامت رکھے تھک میں تھوڑی جا ساتھ بدینہ ہوں سارے راضی بیٹھے ہو سلوات سارے مل کے بڑو مولا دی ذات تھے اچھا ایک پاری ہاتھ ساؤ جنہیں نند ہوئی بیٹھی ہے باو بھائی تا جشن شروع بھی ہوند ہے لال ہاتھ بھی چاہی بیٹھے تھے کوئی نہیں آئی پڑھئے کسی دے اور چلو تازے تازے شب رات گزاری بیٹھے ہو میرا دل چاندے کہ اسے رات دی حوالے نال قصیدہ پڑھئے پڑھئے جا سلوات سارے مل کے جتنی اچھی پڑھ سو میں اس تمہیں اچھا قصیدہ پڑھ سکتا اے آپا سے جائم بھامے سی زاکر یکم شبان تو لائکی ہون تک دے رات ہے کیتی کھلے ہیں اتنا جھکا قصیدہ موڑی ساتھ نہیں پڑھیں دا سلوات تھوڑ جو اچھی پڑھو تو قصیدہ اچھا پڑھئے بسم اللہ اے خوشیاں مناؤ خوشیاں خوشیاں مناؤ اے خوشیاں مناؤ شب رات آئی ہے خوشیاں مناؤ شب رات آئی ہے
خوشیاں مناؤ سب رات آئے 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 کیسی عظیم رات ہے مناؤ سب رات آئے شبرات آئے خوشیاں مناؤ شبرات آئے جن پر تم منگ دا جن پر تم منگ دا جن پر تم منگ دا او ذات آئیے خوشیاں ہاتھ چ ہے بری جد دل چمنگ دا جد دل چمنگ دا جد دل چمنگ دا او ذات آئیے خوشیاں امام حسین باجا سلامت رکھے یا علی علیہ السلام ہن ذہن بیدار کرے جشن نے پہلے آخیا تشریف تسی میں کوئی نہیں کرنی شیر دنال شیر پڑھنا ہے اگر تسی انجے سن دے رہے تو انہوں پتہ ہی نہیں لگنا قاضی فخر آیا کی دوئے تھے گیا کی دے محنت وکھنی ہے قائم زمانہ سرکار آیا قائم زمانہ سرکار آیا قائم زمانہ سرکار آیا قائم زمانہ سرکار آیا خوش تھی کہ آج تا خوش تھی کہ آج تا خوش تھی کہ آج تا گنگیا لایا او خوشیاں کیا بات ہے یا علی یا علی امام حسین بادشاہ اجر عظیمت آ کرے بارویں آقا دی آمد ہوئی میری سین پتر چہرے تے بوسا دیتا مسکرا کے فرمایا مہدی دا جلوہ سارا نور لگ دے مہدی دا جلوہ سارا نور لگ دے مہدی دا جلوہ سارا نور لگ دے نال لگ لیے مہدی دا جلوہ سارا نور لگ دے ویڑا حسن دا ویڑا حسن دا ویڑا حسن دا کوہتور لگ دے سلام علی حق یا علی یا علی ویڑا حسن دا ویڑا حسن دا کوہتور لگ دے ماں حسین دی راضی ہوئے مولا دی قسم میں تو سی جی میں سنو میں مطمئن کھانا جو بانی میں نے پہلے نیاز دے چھوڑی تو سی چپ کر کے بیٹھ رو بولن رو میں تھوڑا سر کوئی نہیں ویسے مولا دا ذکر ہے تو سی کچھ بولے سو دا ذاکر پڑھ سی امام حسین بادشاہ سلامت رکھے سارے گھروں ٹور کے آئے ہو مقصد ہے یہ کہ جشن ہے جوان کے باسی ہے تو کوئی ذاکر نال کوئی گاپ شاپ پی گھارا سی ہے کچھ سوالی جوابی تو بلند رہو نا کہ ٹھیک بڑھ دا کھانا ہون میں اگے تا ایک دو شیر پڑھنے نے اس کا سیدھے دے تو جی میں تو اسے سن دے بیٹھو جیڑے میں پندرہ میں لکھی ہو دا میں سارے پڑھوں پڑھئے نا امام حسین باجہ سلامت رکھے جدہ بارویں آقا دا ظہور ہونا ہے بابا جی دعا لین دی خاطر جدہ بارویں آقا دا ظہور ہونا ہے منظر کے رو لے جے ویل مولا دنیا دیا سی جے ویل مولا دنیا تیا سی جے بیل مولا دنیا لگ لیے جے بیل منظر کیا ہے دنیا تیا سی حیدر دمن کا حیدر دمن کا حیدر دمن کا اتھا کوئی نراسی ہو سلام ہے یار ہاتھ اچھے حیدری
یا علی یا علی امام حسین بسم اللہ مولا قبول فرماوے یا علی یا علی جے ویل مولا دنیا تے آسی جے ویل مولا دنیا تے آسی حیدر دمن کے دمن کے بارہویں آخر تو ظہور ہونا ہے اگلے شعر میں سارے اسے موضوع پہ پڑھنے منظر کیا ہونا ہے لوک دی گل فضل کرے آگی آمادی اعلان ہو سی آگی آمادی آگی آمادی اعلان ہو سی سن کے مکرو سن کے مکرو سن کے مکرو پریشان ہو سی کیا بات ہے آئلی آئلی ماں حسین دی راضی ہوئے بابا جی یہ جڑی رات گزری ہے اس تو پچھلی رات میں جڑا شعر ہوں پڑھتا پیا یہ بکھر نیوانی ہے رشید خان نیوانی کول جشن آئی میں پڑھ کے پورا پنڈال کھڑا کیتا جشن نیٹ تے موجود ہے میں یہ بھی نہیں آتا جو تسی اٹھی کے دات دیو صرف زمین تے بہ کے نوکر دا حق ادا کر چھوڑنا ہے ماں حسین دی راضی ہوئے جدا بارویں آخا کا ظہور ہونا ہے منظر کیڑے ہونا ہے ماں حدیب دے ہاتھ وچ تلوار ہو سی ماں حدیب دے ہاتھ وچ ہو جڑے جیندے جان دے وچ چھوٹے ہاتھ دے اون ہاتھ وکھڑے ماں حدیب دے ہاتھ وچ تلوار ہو سی ماں حدیب دے ہاتھ وچ تلوار ہو سی بس کوڑا ملا بس کوڑا ملا بس کوڑا ملا فنار ہو سی سلام یار نہیں نہیں ہاتھ اچھے حیدر حیدر ہاتھ اچھے اچھے حیدر امام حسین باجا سلامت رکھ دوبارہ پڑھا اچھا مہدی دے ہاتھ وچ تلوار ہو سی مہدی دے ہاتھ وچ تلوار ہو سی مہدی دے ہاتھ وچ تلوار ہو سی بس کوڑا ملا بس کوڑا ملا بس کوڑا ملا پھر نہ رہو سی او خوشیاں کیا بات ہے یا علی علیہ السلام بہت پیارا شعر نو تو دس سال ہو گئے امام حسین بادشاہ کا ذکر کریں دے میں مطمئن کھڑا بابا جی اس شعر دی میں پہلی سطر پڑھنی ہے میرے حصے دی خیرات میں مل رہی ہے ذہن بیدار کرے میں ہر مومن آزادار اپنے دل دی حسرت بڑھنی ہے اسی سارے مومن آزادار دے دل دی کیڑی حسرت تے پہلی سطر تے اج مل پے وین ہے مہدی جو آوے قدما چباوا مہدی جو آوے او قدما چباوا مہدی جو آوے قدما چباوا قاضی فخر وی قاضی فخر وی کیا بات لالا ایڈا سونا نعرہ مارے ایک شیر میں لکائی کھلوتا ہوں ہن دل بڑھ کے کنجوس نہ بنا وہی پڑھی ونجا پڑھیے نا امام حسین باجا سلامت رکھے مہدی تا جاگے تے رب دی رضا اے مہدی تا جاگے تے رب دی رضا اے مہدی تا جاگے تے رب دی رضا اے پچھ کے ویندی پچھ کے ویندی پچھ کے اللہ اکبر اللہ رسول اللہ نہیں اللہ رسول اللہ
اللهم صل على محمد جگ ہو گئے آباد بار آبنے سارے راجی تو بیٹھے ہو نا جگ ہو گئے آباد بار آبنے ساڈی فریاد بار آبنے جگ ہو گئے آباد بار آبنے ساڈی فریاد بار آبنے جگ ہو گئے آباد بار آبنے فریاد بار آبنے سارے سردار ہے نا یا امام المنتظر یا امام المنتظر بار یا کتائی صدا بجنی چاہیے یا امام المنتظر ہاتھ چلتے حیدری شیر پڑھنا دعا دکھاتے ساڈی فریاد بار آبنے ہوں تمادم دے فتوے لگنے پے اج تلوار بار سلام یار میار سے گھٹتا ہاتھ چے ہے در ہاتھ چوچے ہے امام حسین باجو سلامت رکھے لے کے اج تلوار بار آبنے ساڈی فریاد بار آبنے لے کے اج تلوار سانو جے دادا فریاد بار آبنے مال زر دولت کسے دی لوڑ نہیں جائیداد بار سلام یار سلام بڑے مزار سلام کو سلام جائیداد بار آبنے ساڈی فریاد بار آبنے جائیداد بہت پیارا شیر میری محنت دیکھ لو ساڈی فریاد بار آبنے ہوں تمولا ساڈے بچیاں نو وظیفہ یاد بار آبنے یا علی علیہ السلام امام حسین باجہ سلامت رکھے آخری شعر ماشاءاللہ چپ ویکھ کے میرا ارادہ بدل گیا مولا دی قسم ہے پہلے میں شیر پڑھتا پیا ہوں میں ببر شیر پڑھوں گا آئلی آئلی ذہن بدار کرے نو کدی محنت رکھنی ہے ذکر ہے در اج فخر میں ذکر ہے در اج فخر میں ذکر ذکر ہے در اج فخر میں ذکر آپ دے ہاتھ چے ہے دری
कसीदा मैं उन्होंने वास्ते पढ़ता पिया नरोज भी है ना बाबा जी जेड़े अली दा खांदे ते अली दा गांदे दूजे हूं छुट्टी मैं हूने वेख लेना के केड़े केड़े अली दा गांदे ते केड़े केड़े अली दा गांदे हो अली हक है ना कोई शक है कोई नहीं हूं अली हक का नारा इतना उच्चा लाओ जो बागिर पुल तक पता लगे कि अभी जशन होता भी है हाथ उच्चे अली हक अली अली हाथ उच्चा उच्चे है दरी कैमरा फेरे लाला मैं इस गति से खड़ के सारे के सामने जितने भी मुनकर अली हैं उन्होंने मुखातिब होकर एक दो गल्ला करनी है कर लवीए इमाम हुसैन बाजे सलामत रखे क्या बात है या अली या अली एक गल में कर लीए दूजी गल मेरी रांदी है करिए ना मिंबर तक खड़ा मैं नहीं पता इस पूरे पिंडाली चुआ जी केड़े बंदे काजी फखर नोट के दा देवनी है केड़े बह के दा देवनी है अगर सारा पिंडाल सारी रात अपने पैरों तो खड़ के काजी फखर नोट दा देवे दाद वगन एक पास से काजी फखर दा शेर एक पास से रिश्ते सारे रब नालो त्रोड़ी गए रिश्ते सारे रब दे नाल पंज दिन पाक दे दरवाजे कुछ शान कमला नु सारी तू पूछे अली नाल
آخر کیوں مغز تکو یا گال کن وچ وڈیری تو پچھا کیا بات ہے یار کیا بات ہے اے میارے فارم دی مرغی انہاں دوواں دا دنیا تے پیو کوئی نہیں ہونا ہاتھ چے حیدر حیدر چل گیا ہے بھائی بڑا گناہ میں جزالا چکرا دشمن نال اوچالا چکرا آج دی رات خوش نہیں جیڑا میں گھر ون کیوں دا مکالا چکرا علی علی دا مستی کلندر علی علی